یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ حقیقت محمد دفاع کوئی نہیں سکتا حقیقت محمد دفاع کوئی نہیں سکتا محمد دفاع کوئی نہیں سکتا ابو بکر فاروق عثمان و حیدر ابو بکر فاروق عثمان و حیدر دساں کوئی نہیں سکتا محمد دی صورت ہے صورت خدا دی محمد دی صورت ہے صورت خدا دی کوئی نہیں سکتا محض نادوا طبیبی آنکھوں محض نادوا طبیبی انا الحق انا اللہ الا بڑے ہے سوکھا انا الحق انا اللہ الا بڑے ہے سوکھا انا
اساں چھوڑ بیٹھے مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے محبت دا جھگڑا چھڑا کوئی نہیں سکتا محبت دا جھگڑا چھوڑا کوئی نہیں سکتا ولا ترفعوا فوق صوت النبی ولا ترفعوا فوق صوت النبی مچا کوئی نہیں سکتا شریعت طریقت حقیقت دکے سے شریعت طریقت حقیقت دکے سے دسا کوئی نہیں سکتا علی شیر حق پیر مشکل کشا دے علی شیر حق پیر مشکل کشا دے حقیقت محمد دیپا کوئی نہیں سکتا آسانت محمد دیاں نعتاں بنے سو آسانت محمد دیاں نعتاں بنے بنا کوئی نہیں سکتا آغاز و انجام پاک است یارم آغاز و انجام پاک است یارم سکتا حقیقت محمد دیپا کوئی نہیں سکتا اتا چپ دی جائے الا کوئی نہیں سکتا حقیقت محمد دیپا کوئی نہیں سکتا
سگدا جزاک اللہ ماشاءاللہ ایک کتانگ مدینے جامن دی ایک کتانگ